واحد يقول كنت واقف عند بوفيه وكان في بنت واقف، وكانت في بنت واقفة تنتظر طلبها. المهم يقول طلعت 10 ريال وكتبت رقمي عليها، كتبت رقمي على 10 ريال، ها الترقيم الجديد، واعطيتها وقلت لها هذه العشرة طاحت منك. يقول الغبية ذي راحت خذت العشرة وحاسبت فيها راعي البوفيه. يقول المشكلة مو بينا، المشكلة ان اليماني صاحب البوفيه من الساعة 12 الليل الين الصبح ويرسل لي ملاحظات صوتية. الملاحظة الصوتية اسمع. كيف المقلقل يا قلبي؟ كيف المقلقل يا قلبي؟ يستاهل والله انه يستاهل، يستاهل ما قال لك تكتب رقمك. والله يا اليمن اني احبكم حب لا يعلم فيه الا الله، كلكم واحد واحد. كيف المقلقل يا الله؟ استغفر الله يا رب، كل ما قلنا بطلنا نراجع.